چشمہ، ٻیٹھݨ تے ندی وی ہے، لال باغ آئے ودے سے تے پنج تن پاک جتھاں مطلب زیارت کریندے ہن۔ سخی لال شہباز قلندر اتھاں زیارت۔ سامݨے دھمال لڳی کھڑی ہے۔ علی حیدر۔ السلام علیکم سنگت جی، سݙے جے میں محمد فرحان، تے یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اساں اڄ آہدے ہاسے کہ کݙے پہاڑاں دیاں کہ تساں پہلے ݙٹھے، بس تے اساں سفر کریندے آندے ہاسے۔ تے ساری سنگت ساتھ ساݙے رلے آئی۔ اور ہݨ اساں ہیں ٹائم ویندے پئے ہیں چشمہ، ٻیٹھݨ تے ندی وی ہے، لال باغ آئے ودے سے تے پنج تن پاک جتھاں مطلب زیارت کریندے ہن۔ سخی لال شہباز قلندر اتھاں زیارت کریندے ہن، اور اتھائیں ویندے پئے ہیں۔ او جگہ ہی تہاکوں آندے ݙکھینے ہیں۔ تے جتھاں چشمہ نکلدا پئے اور او ہی تہاکوں ݙکھینے ہیں۔ تے اوندے کنوں پہلے عوام دا ہجوم ݙیکھو، رش ݙیکھو، عوام آندی پئی ہے تے ویندی وی پئی ہے۔ کجھ عوام اپݨے دیرے لئی ٻیٹھی ہے، جگہ تے ٻیٹھی ہے تے کجھ دھاندی وی پئی ہے۔ تے مطلب جیویں جیویں نظام چلدا پئے سارے چلیندے پئن۔ تے لیکن اتھاں دھپ ٻہوں ہے، گرمی ٻہوں ہے، لیکن میں جیکٹ پائی وداں، کیونکہ اگر میں اتھاں آیا طبیعت میݙی ڈاؤن تھی ڳئی ہے۔ باقی پچھوں میݙے قافلہ تہاکوں ݙکھینا، تے سارے آندی پئی ہے۔ پہلے توں ناں ݙس یار اپݨا۔ ناں ݙس اوئے۔ ݙس۔ ایمان۔ اچھا، تساں ناں ݙسو سائیں۔ طارق بھائی، طارق بھائی، عامر بھائی، عادل تے ماجد تے پچھوں خان بابا تے پچھوں بابا تے ساری سنگت ساتھ میݙے رلے ہے ور۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں اپݨے سفر دے۔ تے سامݨے جوس والا ہی کھڑے۔ اے کھڑے سامݨے مالٹے نے جوس والا۔ ہاں بھائی لالا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ باقی اور عوام دھاندی پئی، اتھوں پاݨی آندا پئے۔ تے سامݨے پہاڑے ہن جتنے ہی ہن، ایݙوں پکوڑے والے ٻیٹھن۔ سہولت پوری موجود ہے، عوام کوں تھکݨ نہیں ݙیوݨا۔ تے او آہدن کھاندے ونڄو تے ہمت ودھیندے ونڄو تے ویندے ونڄو اڳاں۔ باقی ور رستہ ٹھیک بڑا آیا ہے، لیکن جیڑھے ویلے او آندن ہوں ویلے کوئی رستہ کائنا ہوندا ہئی، کوئی چیز کائنا ہوندی ہئی۔ تے بڑا سفر کریندے ہن او پہاڑاں کنوں۔ تے آپاں انہاں دے نال ہک او ہی نہیں سے رل سڳدے، ہک مطلب جیویں آہدن کہ ہک قطرے برابر ہی نہیں سے رل سڳدے۔ باقی او سامݨے، او سامݨے پہاڑ کھڑے۔ اے ݙیکھو یار، اے پہاڑ دے اُتے ونڄݨے آپاں۔ سامݨے عوام آندی پئی ہے، ݙیکھو یار، سامݨے اے سارے پہاڑیں پہاڑیں۔ باقی ور دھوڑ پٹیا سارے، سارے دھوڑ پٹیا میݙے نال۔ میں اڳوں اڳوں، تساں پچھوں پچھوں۔ ٹھیک ہے۔ باقی ور عوام دا رش چیک کرو۔ باقی چھوڑو یار۔ ہائے ہائے، تھک ڳیا یار۔ اے ݙیکھو سامݨے، او سامݨے عوام ویندی پئی ہے تے آندی پئی ہے۔ جیندی صحت کڈھیندی ہے، او ویندے، جیندی صحت نہیں کڈھیندی، او پچھاں ول ویندے، پچھوں ݙیکھدے۔ بھائی جان، ساݙی زیارت تھی ڳئی، ساݙا آیا تھی ڳیا۔ باقی لیکن آپاں پچھاں نہیں ہٹݨا، آپاں سامݨے ڄلݨے پہاڑ دے۔ اے ݙیکھو یار، او سامݨے کھڑی ہے پہاڑ۔ اے ݙیکھو یار، اے اتھاں عوام ڳئی کھڑی ہے، اے رستہ ویندا پئے، اُݙوں ہی رستہ ویندا پئے، عوام ساری تلے ہی ودی ہے۔ ہاں سئیں سنگت ساتھ، آپاں کی ونڄݨے؟ سدھا، سدھا۔ سدھا ڄلݨے حالی۔ ایݙوں ونڄݨے۔ سدھا حالی، سدھا ونڄݨے۔ کیݙوں ونڄݨے عامر بھائی؟ او سامݨے رستہ ہے، سامݨے۔ پہلے اساں چشمہ ݙکھینے، ول تہاکوں اُتے چلے گاہ دی جگہ ݙکھیسوں۔ ہاں، کیا چیز ہے ساکوں ݙسیسو نا ول۔ اچھا، چشمہ ݙکھاݨے صرف۔ تے اُتے پہاڑی دے صرف۔ ایویں بس۔ چلو، او وی کوئی ہوسی کرامت۔ باقی بس پہلے تہاکوں چشمہ ݙکھینے ڄلدے۔ اتنا ٹائم میݙا ڳلا ہی خشک تھی ڳیا، ٻول ٻول دے۔ ساتھ میݙا کوئی نہیں ݙیندا۔ سارے چیک کرو۔ اے اُتے پہاڑ دی چڑھدی پئی ہے۔ اے اے ݙیکھو ویور، سامݨے پہاڑی دے اتے چڑھی کھڑی ہے عوام۔ بائے بائے، ہائے۔ باقی چشمہ تہاکوں ݙکھینے ویور، سامݨے ڄلدے۔ اور میکوں ساہ مارݨ ݙے، تھک ڳیا۔ اے تاں ٻولیندے نہیں، میکوں ٻولݨا پئے ڳیا۔ پاݨی خشک ہے نا۔ باقی اتھوں تاں سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو ݙیکھسو، مزے چیسو، چساں چیسو۔ تے سامݨے سامݨے چشمے دے پہنچ ڳئے ہیں۔ سامݨے بوتلاں لائی کھڑے، مطلب کہیں کوئی پیاس لڳے تاں پی سڳدے، لیکن اساں نہیں سڳدے، اساں کنجوس ہیں۔ کنجوس مکھی چوس بڑے ودے، اے جیڑھا ودے میرے نال آہدے۔ ویور ٻہوں کجھ کھادے پیتے پئے، ہݨ میرا گلا ٻیٹھا پئے، ہݨ ایݙے کول ٹھڈے پاݨی پی پی تے انہاں دے حالات چیک کرو۔ باقی اور اے سامݨے چشمہ، سامݨے لاہندے پئے، تہاکوں ݙکھینے ڄلدے۔ کیا چس ہے، کیا نظارے ہیں۔ آؤ، آؤ، آؤ۔ کیا رونق ہے۔ کتنا صاف شفاف پاݨی ہے۔ سامݨے کتنا صاف شفاف پاݨی ہے۔ چشمہ۔ اے سارا چشمہ ہے اور عوام پاݨی بھری ویندی ہے گھر کیتے۔ تے اے ہے سامݨے پاݨی، اوں جگہ توں ادھ چوں پاݨی نکلا ہے اور سامݨے اے عوام دا رش کش ݙیکھو۔ ٻاہروں جنگلہ لڳا ہویا ہے اور اوں جگہ توں بڑی بندہ، جیڑھا وی بندہ پاݨی بھرے، بھر سڳدے۔ باقی اور عوام پیسے سٹیندی پئی ہے وچ۔ او یار، ٻالے اے ݙیکھو یار۔ پیسے کڈھے نے کیوں پئے؟ اے اور عوام پیسے سٹیندی ہے۔ اے سوٹی نال کڈھیندے کھڑن سامݨے پیسے۔ اے ݙیکھو، سوٹی نال۔ جیڑھے تلے ٻہہ ڳئے، او ٻہہ ڳئے، او اتھائیں ٻہہ ڳئے۔ باقی عوام پاݨی بھری پئی ہے۔ ایہو پاݨی اڑے میں عامر بھائی وی ہن، بوتلاں چائی ودن، ماجد بھائی وی، اے سارے پاݨی بھریسن اتھوں۔ سارے عوام دا رش کش ہے۔ ݙیکھو۔ حیدر۔ جھولے لال۔ آندا پئے، پاݨی آندا پئے، اوئے، پاݨی۔ باقی اور پہاڑی تے ڄلدے ہیں، ول اتھاں ڄلدے ہیں، ملدے ہیں۔ سامݨے دھمال لڳی کھڑی ہے۔ علی حیدر۔ علی حیدر۔ اے ݙیکھو یار، سامݨے عامر بھائی پاݨی بھریندے ٻیٹھے نے پئے۔ اے موٹو کھڑے، رحمان، رحمان ہے ودے۔ سامݨے عامر بھائی پاݨی بھریندے ٻیٹھے چشمے دا۔ باقی وار دھمال ہی آئے ودے، تہاکوں ݙکھے۔ دھمال کیتی ودے۔ بھڄدا علی والا، بھڄدا علی والا، علی مولا، مولا علی مولا، مولا علی مولا، علی والا، بھڄدا علی والا۔ علی والا۔ انج گجدا ہے علی والا۔ فائنلی ویور، زیارت وغیرہ کر تے ہݨ سارے پاݨی دے کپے شپے بھر بھر تے جوان اڳوں تے میں انہاں دے پچھوں پچھوں۔ پہلے میں اڳوں ہم تے ہݨ اے اڳوں ہن۔ اے تھک ڳئے نا جوان، پچھاں تھی ڳئے۔ کش کش آوݨ والی عوام ہالی آندی پئی ہے۔ اے تھک ڳئے نا جوان، پچھاں تھی ڳئے ہݨ۔ ہاں، تھک ڳیا میں یار، تھک ڳیا، قسم نال تھک ڳیا۔ پکوڑے شکوڑے والے، تہاکوں پتہ ہے سویر دا ناشتہ کائنی سی کیتی ودے نا، ایݙے پکوڑے شکوڑے والے ٻیٹھے۔ واہ، واہ، لیکن ٹینشن نہ کٹھی پئے، واہ، وے ݙیکھ وے۔ مہانگے ٻہوں ݙیندے بڑا۔ کیا کروں؟ اکھے ہائے غربت تیکوں چیر پھٹا ہے۔ اکھے ٹردا پوندے وے، خرچہ نہیں وے کر سڳدے۔ کیا کروں یار، حالات اوکھے نا۔ ہݨ ماجد جی جو سدھا چلو۔ ہوں سدھے اساں آئے ہیں، لڳے آئے ہیں۔ یار سدھا۔ باقی اور ہݨ چلدے پئے ہیں واپسی۔ تے واسطے جلدے ہیں۔ ول لال قلندر، لال قلندر وچ اپݨا سامان شمان پیک کریسوں تے ول گھر۔ باقی زیارتاں وغیرہ کر کے تے یار۔ باقی ہݨ ول جلدے ہیں بس تے۔ اے ݙیکھو پر لوک بساں اتھاں ہی گھندے آئے کھڑے۔ چیک کرو۔ ساݙی بس والا ونڄ سٹے سی، او چوتھی چھوڑ دے جنگل وچ ونڄ سٹے سی۔ باقی آواز نہیں نکلدی کیونکہ ڳلے ٻہہ ڳئے، ٹھڈا تتا سارا پی پو دے نا۔ کوئی گرم، کوئی کیویں تے کوئی کیویں، کوئی کی ہو سما تے کوئی کی ہو سما۔ روٹی کھا، لنگر کھا، حالات ہی ہو سما۔ باقی ول ہݨ چلدے ہیں آپاں گݙی کول، اتھاں جلدے ول ملدے ہیں۔ اساں میݙے نال راہوݨے، چساں چاہندے۔